ٽماٽو گهڻي ڪلو وڃي؟ ادا 600 روپيا ڪلو. 600 روپيا ڪلو؟ ها. چريو ٿي وئين يا باهه ٻاري ڇڏي اٿئون، ظلم ڪري ڇڏيو، خير ته اٿئي؟ اڙي بابا ظلم ڪري ڇڏيو، هتي ٽماٽو آهي ڪونه، ٻاهران ٽماٽو گهرايون پيا، ان تي خرچ پيو ٿئي، اهو توهان کي سمجهه ۾ ڪونه ٿو اچي، ڇڏيس توهان کائڻ ڇڏي ڏيو بس، پاڻ سستو ٿي. 2 ڪلو کن ڏي يار. 2 ڪلو؟ ها ڪلو کن ڏي ڀلا هل يار، مهنگو آهي وڏو. اڙي بابا 600 روپيا ڪلو آهي، جي ٽماٽا نه کائيندين ته ڪونه هلي سگهندين يا؟ پوء ڀلا پاء ڏي يار، غريب ماڻهو آهيان. معنيٰ مڙندين ڪونه؟ نه پاء ڏي يار. 200 روپيا اٿئي. 200 روپيا؟ جلدي ڪر پئسا ڏي جان ڇڏاء. سمجهو ڪونه ڳالهه کي. کلا ڪونه اٿئي؟ کليا ڪونه يار. اوا کلا ته ڏي اسان کي. سستو آ 100 روپيا 5 ڪلو. 100 روپيا 5 ڪلو؟ ها کڻي وڃ، گهڻا کپني؟ نه بابا. اڙي وٺ يار. اڙي بابا گهر جام پيا. اڙي ائين نه ڪر يار، وٺ يار. اڙي بابا جام پيا آهن گهر، 20 روپيا ڪلو پيا ملن هر ڪو چريو. لعنت اٿو، جڏهن 600 روپيا ڪلو هيا تڏهن منٿون ڪندا هئو ۽ وٺندا هيو، مٿو کائي ويندا هئا اسان جو ته يار مهنگو آ مهنگو آ ڏيو پاء به، هاڻي 20 روپيا ڪلو ڪير ڪونه ٿو وٺي، هيء قوم سڌرندي؟